سؤ ۾ ٻه ڪلا ڪري، سؤ ۾ ٻه ڪلا ڪري، الله ٻڌي اٿو ڪري، الله ٻڌي اٿو ڪري، تري کا، تري کا ڪري، تري کا، تري کا ڪري، پٽاٽي وارو آيو ڪري. سؤ ۾ ٽي ڪلا ڏئي ته وٺانء. معنيٰ سيل تي به سيلڻا ڪري، ڪڏهن فائدو ڏنو ئي ڪري، نقصان ئي نقصان ٿي ڏيندي وڃي ڪري. مرضي ٿي، مان کي شهر ۾ هونئن ئي ملي ويندا. شهر ۾ ڪلو 80 تي آ ڪري، مان سؤ ۾ ٻه ڪلا ٿي ڏيان ڪري. پوء تون پنهنجو نقصان ڇا ڪان ٿي ڪرين؟ حالي نقصان ڪري گراهڪي ٿي ٺاهيان ڪري، اڳتي هلي فائدو وٺندم نه ڪري. ڪوئي ڪونه وٺندوئي، ويٺي هوڪا ڏي. سؤ ۾ ٻه ڪلا ڪري، سؤ ۾ ٻه ڪلا ڪري، تري کا، تري کا ڪري، هيڏي آ، هيڏي آ ڪري. ڀرڳڻ ٻٽالو ڪينئرا ته ناهن نه؟ ٻٽالو صفا معشوق آهن ڪري، کائڻ ۾ کرا، طاقت ۾ ڀرا ڪري. منهنجي ٻٽالن سان نر ڇوهارا به نه پڄن ڪري. هي عام ٻٽالو آهن ڪه نه هي ڪو ٻيو نسل آ؟ هي ٻٽالو اسپيشل نسل جو آ ڪري، هتو جو ناهي ڪري، ايڪسپورٽ ڪوالٽي آ ڪري، معنيٰ توهان ڏسي سگهو ٿا ڪري ته اسان کي سستو ٿو پئي ڇو ته ٻاهرون ٿا گهرايون ڪري. ٻاهرون ڪاٿون ٿا گهرايو؟ ازبڪ، ازبڪس، اهو نڀاڳي جو نالو ڇا هيو ڪري؟ چينا، چينا ڪري. سؤ ۾ چار ڪلا ڏي ته وٺانء. سؤ ۾ چار ڪلا ماڻي کپائي نه ان کان وٺجانء ڪري. سوئر ڪري، مارڪيٽ جي ماء ڀيڻ هڪ ڪري ڇڏي اٿو ڪري. ٻاهر 80 روپيه ڪلو ٿو ملي ڪري. مان ٻه ڪلا ٿي ڏيان سؤ ۾ ڪري. پوء به توهان کي معنيٰ شڪر ناهي ڪري. هي وٺ، تون گراهڪيان ڪري، تون گراهڪي لڄائي آ ڪري. مان ٻڌايانو ٿي ڪري پنهنجي ماڻهن کان نه وٺندا ڪيو ڪاروبار ۾. هو هميشه جيڪو آ نه توهان کي سمجهندا ته اسان کان ڪمائي ويو ڪري. اڻڄاڻ کان وٺو ڪري. هنن ڀلا مان کي مشڪري لڌي آ ڪري. هي ٻٽالو ڀلا آهن معشوق ٻٽالو انهن ۾ ڇا خرابي آ ڪري. مان پوء به پنهنجو نسڪان ڪري توهان کي ڏيان ٿي ڪري سؤ ۾ ٻه ڪلا ڪري ته مستي چار ڪلا ڏي. پڻهين کان وڃي وٺ چار ڪلا ڏي. پڇڙي ڪري. چاچي رليون ڪاٿي پڳيون؟ آئي يڪي قهر جون گرميون هون. هاڻي وڃي واڻين ٿڌڙي کاڌي آ. ڏينهن ڪجهه ٺرن ته حاضر امان. انهي جي ڪري مان پئسا به اڳواٽ ڏئي ڇڏيا. پئسا توهان جا واقعي مان کي مليل آهن. پر آئي مان آهيان ڪراڙو ماڻهو، ڇا ڪيان. گرمي ۾ ڪم پڄي ئي نه پيو. دلجاء ڪيو توهان جا قرض لاهي رليون ٺاهي پوء مرندس. پريشان نه ٿيو. فريشاني ته آهي نه، مائي مان کي ڪالان ٿي ڪري. او اها ڀڙ مار لڳي پئي اٿس ڪالان جي. چي مانجي ڇوڪري جو ويهانء آ مان کي هاڻي ڏيکارڻ آ نه هي موقعو آ نه ٽيم آ نه پوء مان ڇا ڪندس رلين کي. ڪوشس ڪيان ٿي جاٿي پڳس. ڪوشس نه چاچي، ڪم ڪرڻو آ ڪيئن به ڪري. آئي هٿ ته اهي ٻهن، پوء جيڪو ڪري سگهيس. چاچي لڳي ٿو تون مانجي ڳالهه نه ٿي سمجهين. سمجهان ٿي، ڇو نه ٿي سمجهان. پوء ڪري ڏن رليون، مائي منهنجو مٿو ئي کائي وئي آ. مان بهانا ڪري ڪري ڇتي ٿي پئي آهيان. وجهانس ٿي هٿ. الله کي مڃ چاچي، مان انهي مائي جون ڪالان کڻي کڻي ڊسپريشن جي مريض ٿي وئي آهيان. ڪجهه مانجي حال تي به رحم ڪر. چيومانء جو ته وجهانس ٿي هٿ. قرآن کڻان ڇا؟ ها ته ڪندي آن پر ڪم نه ڪندي آن نه. هاڻي اهو قرب ڪر مان کي ڪري ڏي. نه ته مائي ٻئي دفعي رڙائي رڙائي پئسا ڏيندي الله سون. ٻه ٽي رليون ٻيون به وٺينس ته پوء هڪ منو گڏ ٺاهي ٿي ڏيانء. تون هڪڙيون ته جيجل پوريون ڪر پوء ٻيون به وٺئونس ٿا. سڀن ماين کي ڪچي پڪي زنانين کي خوشي کٽڙي جو اسلام عليڪم تفهمي يا علي مدد. اي قهر! شوري جي اکين ۾ ڳوڙها، مائي ڪهڙي ونڌ لئي گريء تنهنجي دل ٽوڙي آ، مان کي ٻڌاء ته سهي، مون انيچ ماريو، رستي ڪا مال سستي ۾. هچا ڪا پوي ٻڌاء ته سهي نه، شو شا ٿي، شا ڪان ٿي رڻي، ڪهڙي لعنتيء تنهنجي خوشين کي غمن ۾ تبديل ڪري ڇڏيو آ. خوشي مان هميشه سٺو هلندي آهيان پوء به مون سان ساڙ ڪنديون آهن. مان اسٽاف روم مان ويندي آهيان نه منهنجي پويان گلا ڪنديون آهن. مان هميشه پازيٽيوٽي رکندي آهيان پوء به آپا کي مون ڏانهن ڀرينديون آهن. نه رو منهنجي راڻي پٺاڻي، رنن کي شيطاني ڏاج ۾ مليل آ. تون به سياست سک. مان چوانء ٿي تون به سياست سک نه ته توکي کائي وينديون. مون کي ته نٿي اچي نه سياست، تڏهن ته مون کي ورايون ويٺيون آهن. مان جڏهن گر وٽ وڃي رهڻ شروع ڪيو نه ته اهي ٻيليون مون سان به ساڳيو ڪلام ڪنديون هيون. مون کي چيڙائين، مون کي تنگ ڪن. مان تڪليفون سٺم، روئيندي هيس، اڪيلي منهن ويهي پار ڪڍم. هي ائين ڪنديون ته جيئن مان ڊيري تان ڀڄي وڃان، پر مان اتي رهيس ۽ جڏهن مون کان پوء نيون مورتان آيون ته انهن سان به ساڳيو لقاء. اهو ڪنديون هن. ماڻهو ائين ڇو ٿا ڪن آخر؟ پاڻ کي پڏائڻ ڪان اهي مسيون ڇا ڪنديون جو هوشيار ماڻهو کي برداشت نه ڪنديون آهن. انهي جون چڪون ڪڍنديون، انهي جي ڪا ڳالهه معنيٰ ڪمزوري ڪڍنديون ته جيئن انهي تي وار ڪري سگهن، انهي کي پريشان ڪري سگهن. مون کي ڇا ڪرڻ کپي؟ کلي ڪري انهن جي ڳالهين کي ٽار، انهن کي ذهن ۾ وجهه ته توکي ڪو به فرق نٿو پئي. پر مون کي ته فرق پوي ٿو نه. هنن کي اهو نه ڏيکار، هنن جي سامهون ائين ڪري گهم. هي سڙن ٿيون نه، هن کي اڃا وڌيڪ ساڙ. مون کان ڪونه ٿيندو ائين. پوء ويٺي سڏڪا ڀر، روء، رڙ، اهي ته ڪونه مٽبيون. جيترو تون هنن سان ڀلو هلندينء نه، اهي خبر ڇا چونديون، ٽيچر نازي سادي آ. هاڻي تون پاڻ ٻڌاء. سياست سک، ٽيچر نازي، توکي کائي وينديون، توکي کائي وينديون اهي رنون. بڇڙائي مان ڇا ٿي ٻڌان؟ وري ڇا ٻڌو ٿي؟ سائين ڪالهه ته ويلنگ ٿو ڪرين. ڪڏهن ڪئي آ مان ويلنگ؟ ماڻهو شيطاني ٿا ڪرن. تنهنجو ڀونڊو لهي ئي نه ٿو. نه ڀلا ڪيئن آ ڇا توکي؟ معنيٰ ڪيئن؟ بوجرو ڪيئن جيڪو توکي پٽي ٿو ته ويلنگ ڪر ويلنگ ڪر ۽ ويلنگ نه ٿو ڪرين ته پوء توکي تنگ ٿو ڪري. ڳالهائين ڇا ٿي؟ چري ٿي وئي آن ڇا؟ ويلنگ انساني جانين لاء هاڃيڪار آ، اهو ڪو چڱو ڪم آ؟ الائي ڪيترا شهزادا ماهرن جي هنجن مان هليا ٿا وڃن. امان سچي ٻڌايانء مزو به ايندو آ الا. مزي جا ٻيا به گهڻا طريقا آهن. فار ايگزيمپل جيئن هي مزو آ بڇڙا. اهو مزو ڪاٿي آ، اها ته ذلالت پئي. ذري گهٽ منهنجو ٻوٿ ڀڳو هيوئي. ڏاهو ٿي ابا ويلنگ ڇڏي ڏي. توکي ڪجهه ٿيو نه مان ڦسي مري وينديمانء. اسان مائريون سڄي زندگي ڏکن ۾ گذارينديون آهيون. انهي آس ۾ ته اسان جا ٻچڙا وڏا ٿيندا اسان جا ڏک لاهيندا. پر جي تون ويلنگ ڪندي الله پناهه ڏي ڪجهه ٿئي توکي مان ته مري ويندس نه. مان ته ائين ڪيان ٿو پوء به ته توکي ڪجهه نه ٿو ٿئي. مان ڀلا صحيح نه ٿو ڪيان ڇا؟ مرندم مرندم لهندو اهو توهان جو سور. پيء ڏاڏو اهو اصل مان ماريو اٿم توهان جو. پيء وانگي آهيو نه ناسهو. سڄي زندگي پاليم، وڏو ڪيم، توهان کي کارايم، پياريم، ٽيون ڌوتيون مانء، ان ڏينهن کان ته سڀاڻي مان کي مارجانء. درس شروع ٿي ويو، بيهه ته مان وضو ڪري اچان. جزيز مان کي ڪيئن ٿو کجائي پيو. هن واري ڳالهه تري وئي، مان واري ڳالهه لڙهي وئي، خبر ئي نه مان ڇا ڳالهايو. ويلنگ ڪجانء بڇڙا ويلنگ ڪجانء. پيء به تو وارو ويلنگ ڪندو هو، ڏاڏو به تو وارو ويلنگ ڪندو هو نه. چيومانء جو ته هٿ وجهانس ٿي، قرآن کڻان ڇا؟ Hello mic testing hello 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 سڀني ماين کي ڪچي پڪي زنانن کي خوشخبري جو السلام عليڪم اگين خوشخبري جو.